ويريا اما مجرد بني صومالي او هلب عريلو جيل صدى صنعان على كوكا دبل ما سويا واسقر حسي سالي امين سنتهي وجيغا هابيسات مدحوا هابيسات ان اتسا اسكونا ناشتو او بورك اسكاكادو او ادو اضيل لحديني شن سنجيرا احلقا ناش ناش ابلاو محا قبلي هو فول حنتا ميكو لان ناقل اما وقبت لحديني افرجيل درسكينا أبا قبرها آتا أما نينها آدي أوسانا ويلي مارك حقيقة كلام ما هذا كلام شيء أوكي شن تقفوت ما يقف سان لفون كرت ولا هذي أفرجينا سه سان ولا نيران كرت مرك إسك جويا وحياة باقى هذا وين أتى اللي حسن جرى إن وحياة طبي شاتيال سرور طبي آخر كل قرح بنت أبغى قبر عمره أي تو تجينا سه هكذا ما وريني مدر كسب هذا مركان بالله كاسكنت ما دمر كفول حما يكون عينا تنتي وجه قدرته بس واحد كلا جرو فول حنت ما ما نقول ما وجه قدرتي الكي واسم است الكي واسم است تنت واسم برست ولا ما لك لا جرا من الشيء كده طب سكت هذا بلا وي ابا انت عقلك لو اكتر ابا جعلك وذي اللي حدن سنجرات وقتك كتاب الى ان القاده مساجه اتي الى عبيد سنلين ما واحد كدورتي وجي والله درتو ان كحل قال لنا ناشو في مدح لبيرت بس كم كو علينا هي باقي هذه مرنا باق عفسي كو قلنا هذه دابا داهي ليد وهدي لكن هرت كو الحريص دابا عاد لايمو انا ادي هاد ادي الى كو جعل لكن هو اول سمعنا هذا شنت يا سلام لك دوك افكي غانتي ما ولا غيره اسني ولب وحان عاويا اسبيتال ديكفير dad ay ugu qabiil ahayn ugu ehelayeen arbaca walba xabsiga dhaxan taga waxaan sameeyaa ma sheegto waxaan soo doon dadka waalidiintu u iman waayeen waalidiinta booqdo aan waalid u noqdaa arday anoo mooto saaran laami taagan nolosheeda ma ka tegin mooto aan ku qaadaa ama iskoolkiisan geeya ha dhowaado ama ha fogaado afkay gacanteeda ama la geeda ixtiraam ka waxaa intaas ka badan miya aroosi leed saacad aan ku weydii aba jacaylka waa isqur xisay سعدي أمين سنت هاي وجهها حبيسة ما دحوا حبيسة إن أتسا أسكون الناشط أو بورك أسك قادو أو هذا هذا اللي حدين يشن سن جرا حلل قال ناش ناش قبل الله محا قبله هو فول حنتا ما يكون الناقل أما وقبت بدون ما أنا ناقم يا أنا رشيد كو أنا إيتاورت هذا هو كوشة جو إلى يابي ويريا أما مجرد بني سومالي أو هيلب أريلو جيل صدى صنع العون على كوكا dabar ma soo hilib ari lo geel wali marka qaar is dagaashaan waxa ay dhahdaan hilibka geel aan cunaa na waalay ana soo iska sikiyo loodu iska sikiy ari wa iska sikiy waxa cuna malay iyo chicken kaso tag shay shakar lama ka taabanay ay dabar ma isku dabar ma usmeeyo ma caasmad kiga lixdan iyo afar jeer dariskiina ah ama gabadha aata ama nin aade oo saana wili mar xaqiiqa kala ma adu karu sheegay okay شنت قفوت ما يقف سان لفون كرت ولا هذي أفرجينا سه سان ولا نيران كرت مرك إسك جويا وحيا باقى ما يقف مقالة جوك تبني شنت قفوت هل قفوت لا أمي سن مسدي كرت أوكي تن أمي سن هابو أبو كسوق تصالي أنا يا أبو سوماليا كلي إن هيلب أري لو جيل أنين مهم أنا سؤال شو اسمه وحاول أنا وين أكو شيء إيش كأن جوجو أبا هيلب كا ودبايا أبا جعلك marka cunadaada ani ma ku weydiin cunada waxa saa in sameeyo isna la shakal ana raadsaday si aan u buuxsamo baas kama kugu celinayaa iga baqiraadi marna baa cabsiyay ku gelnaadi gabadha dhaahi leed oo ahayd laakiin horta kow naxariis ee dabeecad la imow farax lagu baasto ma u naxay ani gabadha soomaaliyeed uma qalma ku tagu jeega maxaa ku dhaad fashos ma gelan karaa maxaa gabadha u sheegaa miskiinta oo lugoyna waya asaga fashos ma gelan karaa adiga ku dhawaa asaga ma hagaartaa aan adan ku haystaa haye oo adaa sheegtay soomaa ina fiisho haddii inta markaan inta kaamirada loo keen tinta jaran lahayd $6 la aan ahay smiidinaad midiino ay kirin sa saamar daagay iska soo baa abaa jacalka daagay iska soo shayda akano muxsan iga jawaab haye ma dumar ka fool xuma ay kugu naceena tinta iyo wajiga u dirata mise wax kale jiro oh my god oh my god sidoo raba u sameeyaa marka adinkana comment ka soo bixiyo okay dumarkii ayna ay waasna naashay hadoo la jecel yahay shaashas aw ku dhigti way kulli hadduu waa wajiga waa durtay ilki waa samaystay ilki waa samaystay inta waa samaystay wala meel kale jira
من الشيء كرتها طب سكتي ضغط بلا وي أبا أنت عقلك لو أكت أنا أبا جعلك وذي اللي حدن سن جريتا وقت كتاب لا إنا الخالات مساج أتي لا عبيس عبيس سنلين ما واحد كدور أتي وجي والله دورته إنك حل قال لنا ناشر دي ما دخل بيرت سؤال أدفع هو احترامه هرت اللي حدن يسن جر عبادي ست إلهي وحكي جعلها لبا تنجر إلى عبادي ست إلهي بريا أني أدي قد أديه إلهي كجعلها لكن هو أول سمعنا عبادي شنت يا سلام الملك الدكتور أفكي عن تي الأمة ولا غيرها اسنين والب وحن عاوية إسبتال دكفير نطع إيو قبيل إيهن إيو أهل إيهن أربعة والب حبسك إلا حان تقا وحن سبا مش شاكتا وحن سبا دكا واردين تو إيمان ويا واردين تو بغضا أن وارد النغضا أرضي أنا موتا سالم لا متاجر نور الشيء ده ما كتجين موتا عن كقابة أما إسكون كيسان جيا هذا وهذا أما هفضل أفكي عن تي الأمة ولا غيرها احترام روحها أنت أسكبر مي عروسي لي ما شاء الله كويدي دين تسمولا إنت أنت سار ما وكيل كتاعي قفل بعمل كيسة لو يدينا يوتن ورخاي أنت أسميين بين مكشيعا كتاب مساجد كوحة كدورة تي سنتة سلا سنتة سلا والله كلها نجلس مكان دكتور مساجد كسنتة سلا هذا كجرا مسنتة سلا هذا هذا هاي سعدي أو أنا مد سمر أقد مايو أو أنا احترام يشرف أفكي عن أمان ما ترى ما قال مقدش دت كأفكو ذي عن تبع أمان لجلا إياه تولي في أول ثلاثة دلوي دت كاس إلهي كان مركان كوشة وكل سنة يسلا مركان دكتور قاعد أنت أفكي قبل الله لو ما المدن ومدن سمعنا أقد ما معك لو إجرب تاني أنا سأل رسول الله تاني هذه وين هذا وين هذا اللي حسن جرى إن وحياة ربي شاتيال سرور ربي آخذ كل قرح بنت أنا قبل عمره إيتو تجلو سه لكن ما وري نمو ذلك سبعة مركان بلا كاس كنت أفتي لبس كأوجيندو وأي فديان هذا الهنت هو شرف مرك أبا جعلك كرتة بدك قارو ولي بروت ميل الحاوة هذا ليرة الصومالية أو نو الدأ ذا ذا أكرا مرك أركان هبس يعني إلى باب مرك ويلا نسيا أكرا ولا قمينا وهاكن احترام كي وهاكن أخلاق ذي وهاكن ونكي أبا جعلك دتك حقوق الماما إنها تهينين أت أفهم بدن إنها فان تعلم أمي سنتي فان كبر جدا هو فعلا غير نسلبانا عند هاي سلبان إنها فان حقوق اسمنا فان ميل كسب عدا هوزديس فان مرسل الوجرة فان كيانو ايش وطاه فان مرسل الوجرة ما سلدا أنا من هاي لان جانا جلوكو جرا مرة بلاكي أنا و أبو كوشة جو هبل جيلا هاي أبي هبل هاي شاتي هذا كان هي هذا كان هي مكوفاني مايا أنا و مكوفاني واحد كله مطلع وقت مايا أما ولا يجينا فان ما أنت سمي أبو كوشة مرك فان هذا هو بدي شيء نيا برد جيلا راح السلام أنا لأن يرد يا ديك محكول دوتين حيلي كان يجوا مركل لقى صوتك أرتا أنت وحاك أنت وحاكم هذا إلنا فنانين الصوماليات لانين اليوتيوبر هذا تيك توك اللي ده يعني سلا شقين يعني مركة هول كي جوا عن صوغة لا يستاج يسب يا أبا نمد يقول احترامه مال مركة قار ميلا لو هي فنانين تقار أيوة مقرفة قوت إيه ما ده سيدا يحضر نور شوكرا أنت أقعد بلينا وحن دريم إن عندك كدوانة أبا هاي وما تصوماليات لانين هذا شيء كأدو كلا وحي لا يهين أبا أنا كلا أو دكاشان وحنا كريبة وحفي عن أشياء ما هكلي إن وده جل برشدة إن وح خطأ في صدق بابا هدي أنجل من أم فرنسيس أنا تلا لي دي سلا لكن سجاش كمل سكول جينا إلى يجد لي ما هنك لي كلا سومالي إلى يجد لي سومالي تعال بس اسمع أكاف كلا يا دوري وبرتان كاف كلا ما هم ولا لك كره كده نبى أفتي وحن سومر ولا كوسيد بقول كنت كي مرود أبا جعلك مدحر دقيقة نلش هذا ما وصلكم نلش إذا الحمد لله عفوا إلهي وأسيء وأنا إيفق إذا قف كست الصومالي لو حرب إلهي أغبريا إنه في ريس أفرميو لنا عفي عن قف كوفا كرا لنا حنا جل كاس إلهي كمدو بيو وأنا كفر حسنا إلى ورسات ويا أبا جعلك نغش هذا حنا ودرتا وإحنا صبرتي أنا دكتور سر دكتور سر دكتور سر حكى بحي نانتي دي تو جامعة جهيل عن قري كابت كيم كذا ورشد حكى بحي ورشد عنا كذا غيري كابت مركز على نانتي تو كيرو عن قري صدم سر ويرو بجوا مسخرة عن قري يقول علي صدق سنة أو يلوب جوي مسخول عن دقاي إلى أي أن كنا قدر نكل لبعض يا مسخ وقصر رأي شركة نكل لبعض هل نو يهود يا كري نكل لبعض هاي وحنا كبر الله بينا مسخول عن دقاي لبعض المسخول ده بقانا إلى بعض المسخول الناقة هنا ما كان دقاي كذب كذب ما ما كذب بس ودلع هاي إلى نكل لبعض ما لحظة كنا هذا هذا وقتي أنا سمع هاي جوجا
يورب ما عليك هذا بامبرس اللي يجي له بدو قطع لينا مركا ما شاء الله هذا في علة أو قالوا إيه خادينا إحنا كنا ولا لا كنا ولا يورب حق الدولة صعب أقصى عرفت مو بهني دي صوبته إيش كي شقنا ما هذه ست قولي أكو جري قبوا وهاي استرس أكو دلها حمر نقف كستها بسينا أبا لا ما عليك هذا بس ورك هاي استاذ سورك يربي عنك تبص أنا هاي إنترنت بلاس وأذيك أي معاميشو كهي لكران إنترنت فايبر وحواري سيها 14 ميجا بايت بير سكن اين لا سودان رسيفر اي كو جيران ان كبدن 4 كون او كانال 400 دقيقه او اه كو هذا البلاشه